السلام علیکم۔ واجہ اش گوز بخش صاحب ءِ لہتے بتل وانیں، بلے چدیں چادیں شردیں یک یک وانیں۔ ہشتر ءَ جوڑ، بے نتیجہ آس مان ناں۔ پہ غلام قادر ءَ دل مہ بند، اے ہشتر ءِ جوڑ انت، چریشی ءَ ترا ہچ دست نہ کپیت۔ ہبر وارینگ، گالیاں کلاناں، ترا چے رسیت بزگیں دوستین ءَ ہبر وارینت ئے۔ ہام دیگ، ہامی برناں، پہ مولا بخش ءِ سانگ ءَ سانگبنداں ہام داتہ۔ ہبر ہبر کنگ، تو تو میں میں کرنا، تو تو میں میں کرنا۔ رسول بخش و حیدر ءَ ہبر ہبر کتہ، جنگ منگ نہ بوتہ۔ ہبر ءِ نہ جایگ و در کنگ، بے سوچے سمجھے بات کئے جاناں، بے سوچے سمجھے بات کئے جاناں۔ ہبر ءِ نہ جایگ و در کنگ ءَ مردم وت ہم ہجالت بیت۔ ہبکہ بوگ، گڑبڑ جاناں، گڑبڑ ہوناں۔ نزانت ئے کہ من ہمدا اوں، من ءَ دیست و ہبکہ بوت ئے۔ 77 سوگند بوگ، بوسی قسمیں ڈالناں۔ من ءَ 77 سوگند انت، اگہ سیبی ءِ آپ ءَ براں۔ 70 گشتاں شنک جنگ، 70 گشتاں شنک جنگ، کئی بار قربان کرنا۔ تہلو ءَ من 70 گشتاں شنک جناں، پہ سردار ءِ پاری اے پداں۔ تہلو ءَ من 70 گشتاں شنک جناں، پہ سردار ءِ پاری اے پداں۔ اتر دیگ، کینچ مارناں۔ کوڈال ءَ چو اتر مہ دے، کس ءَ مان کئیت۔ ہراں بوستی کنگ، قوت استعمال کرنا۔ پہ براں بوسنی کاراں، پہ براں بوسنی کاراں مردمی جند پدرد بیت۔ ہری و ہسپی کنگ، من مانی کرنا۔ کس ستر نہ انت، مہلوک ءِ ہر ہری و ہسپی ءَ، ہر ہری و ہسپی کنت بداریتی۔ ہر و نر بوگ، اپنی بات پر اڑنا، اپنی بات پر اڑنا۔ سخی داد ہر و نر بوت، اوشتات کہ من دامان نہ دیاں، من وامان نہ دیاں۔ سخی داد ہر نر بوت، اوشتات کہ من وامان نہ دیاں۔ ہڈان سرینگ، مردے کی غیبت کرنا۔ دین محمد بے وس مرتہ، نوں چیا ہڈانی سرینیت؟ دین محمد بے وس مرتہ، نوں چیا ہڈانی سرینیت؟ ہڈاں گریب گور کنگ۔ جلا وطن یا غریب الوطن قرار دینا۔ ہڈاں گریب گور کنے شیمریت۔ ہڈاں گریب گور کنے۔ ہڈاں گریب گور کنے شیمریت۔ ہڈاں بہا کنگ، بیچ کانا۔ بلوچ ہمے وہد ءَ آباد بیت کہ سیاہ سرانی ہڈان ءَ بہا کنگ ءَ یلہ دنت۔ بلوچ ہمے وہد ءَ آباد بیت کہ سیاہ سرانی ہڈان ءَ بہا کنگ ءَ یلہ دنت۔ ہڈ دور دیگ، لچک میڑینگ۔ ہڈ دور دیگ، کچک میڑینگ۔ ہڈ دور دیگ، کچک میڑینگ۔ شرارت کرنا اور لڑانا۔ من ءَ تئی، ترا منی حال آرگ دیگ ءَ، ہڈ دور دیگ ءَ کچک میڑینگ انت۔ ہڈ ءُ ہون ءِ شریک بوگ، رشتہ دار ہوناں۔ ما گوں باجکانیانی ہڈ ءُ ہون شریدار ایں۔